بسم الله الرحمن الرحيم. أحباب يا عبد القادر باي حسن جزاكم الله خير. اوكي مشكور ان شاء الله ان شاء الله. بارك الله فيك ان شاء الله. يلا جزاكم الله خير. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام. شلونك طيب؟ شلونك طيب؟ السلام عليكم شباب. سلم عليك بعدين. أهلا بالقدر. ما ده فيزا دي كده. كاغذ وباسم. يلا عبد القادر يلا بسم الله. زين हाँ रशीद भाई जगह बन गया. اعطينا اوراقنا علشان نتاكد. بارز ان شاء الله. عبد الرشيد भाई इधर देखो रशीद भाई, वो हमारा दूसरा दो आदमी किधर बैठा, अब्दुल सुकोमा था वो इधर इधर सही रेडी है ना बाबा? रेडी बाबा इंशाल्लाह ठीक है इंशाल्लाह. صحبه اجمعين. الحمد لله العلي الأفرق وجامع الأشياء والمفرق بالنعم الواسعة الكثيرة والحكم الباهرة الغزيرة. ثم الصلاة مع سلام دائم على الرسول القرشي الخاتم وآله وصحبه الأبرار الحائز مراتب البخار. صلوا عليه وآله. أهلا وسهلا بكم في حملة التيسير، الحملة السريعة بإذن الله عز وجل. هذه أول الرحلات تستأنف بعد عام تقريبا، ونفتتحها إن شاء الله تعالى بهذه الوجوه الطيبة النيرة التي مرسومة على أرجائها وعلى يعني التعاون بإذن الله. طبعا يا أخوان أذكركم بالإخلاص لله عز وجل، بالتعاون، إضافة الباص معاكم أبو عبد العزيز محمد كريم موجود في خدمتكم. وهل أشرف من أن يكون الإنسان في خدمة ضيوف الرحمن؟ ذلك الفضل يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. لا أحد يحسدنا. بارك الله فيكم. المطلوب لأن حفظكم الله، المطلوب يا اخواني واخواتي التعاون. احنا رحله سريعه اسمها، يعني في المحطات خليك سريع، في الجوازات خليك سريع، في كل شيء سريع. تمام؟ ان شاء الله تعالى راح يعني بعد ما نخلص الاجراءات من الجسر يعني تكون معنا العجائب والفرائد والفوائد باذن الله عز وجل. بارك الله فيكم. طيب الحين نجهز بطايقنا وجوازاتنا. بارك الله فيكم. البطاقة والجواز بالنسبة لغير البحرينيين جهز. وايه بتاخذ سيبيا ترى انا ما صار لي ارسل انا سنه دي سيبيا هو لك انا بس سوزونا تدرين رقم تقوش ما نقدر مخبر من السيبيار غير البحرينيين السيبيار باسبور دوانه ويزي بحرين وسعودي يجي فوتبول ده قضيه بسم الله الرحمن الرحيم. سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون.
بوري رونډا بوله کنه دینه چې واوړه چې بوري رونډا بوله موږ به سینو التم به ساري په سعودي بارډر نه څومره ایسار اوس پته نه نور بسونه بځی کنه کله چې تیر شوی کې دغه به سار کې وتی دي کنه صحیح سار کې به ټولیو زفر دغه اوس مارک ولا چې سار وتی دي او سره 10 بجې 8 بجې چاته نه 8 بجې سارو وته کسان لاړ سار 8 بجې وته এটা মনে হয় খালি ও পাল্লা লেগে পতা নেই মাঝিগার হচ্ছে মাঝের গাঁও অংশ বানায় এটাতে ইলা করলে সমস্যা করে তার অংশদারিরা আর এমনি হেরা কোনো করতে না হেরা বড় কিছু জায়গা হইলো কোনো নেতা কোনো করতে এরা জীব খবর আছে যে কজুরি তো করে গান দাও সাল পাঁচটি দাগে দাও তিবিয়ান রিশিরা বারা পুস্তি څنګه خبير نه ورغله او دي غرمو ته ځان ټینګي ته دا شي د غرمو سره خيشي الله کا انده اوس ګور ټوله ګټه راغله چاپیره ته ګټي کم کم کوي په خیر راغله زمل کې ورو دا زمل کې کیږي نه کنه ګرمي واړی ګرمي داشته سین کې لګړي سن کې ډېر شه ده سن کې بونو کې حق جوړه د بونو ده 7000 ټیبل لا کویلا حق جوړه د بونو خط دوم نو مغړه وړه جوړه د خپلې دلان دي کړلې به دلان لا کنه شورا شه دي پہاڑی رونډا بوټ دا بلډینګان دي ټول دا غرانډا بوټ نه ولا دي چې بوټي ټول تر عمل ما ور کړی دا شیخ محمد ټول نن څو کال مخکې 1984 دا خو دغه جوړ کړی دا روډ جوړ کړی دا دغه چې دا بوري دا بوري نه بوله دغه سبزو الته هغه بوري نه بوله دا نامي پینټیکس التصريح خلي عندك التصريح اذا في تصريح او تاشيره خلها عندك دا صدا سره هایوي ته وخی ډیر خلک ډیر خلک چل د کوشش کوي دا چې بار په چړای وخی چې دا وږي بیا que también es completo y tú چرالم غنه دا شروع دا شیخ محمد بلګون دا بلګون شیخ محمد شروع کړی نو شیخ محمد ته موږ عمل وکړ میاشتې 15000 ليست ګره څنګه ګره نه 15000 13000 12000 14000 12000 دا یو چیک مارا انا میاشتې کې دوه چیکونه راغسته شیخ محمد دفتر نه اول ما ته معلوم نه خو نه یم ارباب راته وی چې دا شاده او په کوتو کې